Bonjour les élèves. Aujourd'hui, on va voir module numéro 1, généralité sur le système informatique, notion information, notion traitement, notion informatique. أهلا وسهلا بكم. اليوم سنرى درس في مادة المعلوميات اللي غنشوفوا فيه 3 تعريف مهمة: notion d'information تعريف المعلومة، notion de traitement تعريف المعالجة و notion de l'informatique تعريف المعلوميات. On va commencer. لنبدأ. إذا on va commencer par une situation. Phrase 1. Le prix d'un cartable est de 100 dirhams. Phrase 2. 200 tout court. Les questions. Quelle est la donnée qui se répète dans les deux phrases que nous avons pris d'après la première phrase et la deuxième؟ إذا عندنا جوج جمل. الجملة الأولى فيها ثمن المحفظة هو 200 درهم، وفي الجملة الثانية عندنا 200 بكل بساطة. إذا غنجاوبوا على السؤال الأول. Quelle est la donnée qui se répète dans les deux phrases؟ La donnée qui se répète dans les deux phrases c'est 200. إذا المعطى اللي كيتعاود في الفراز الأولى والفراز الثانية هو 200. إذا شنو الفرق ما بين la phrase 1 et la phrase 2؟ إذا que nous avons pris d'après la première phrase et la deuxième. إذا أقرينا la phrase 1. إذا on va comprendre quoi؟ le prix de cartable. يعني عندنا في الجملة الأولى ثمن المحفظة، يعني هاد المعطى ولا هاد الجملة فيها معنى، إذن فهي معلومة. إذن la phrase 1 porte une information laquelle c'est le prix de cartable. إذن في الجملة الأولى عندنا معلومة اللي هو ثمن المحفظة. On passe à la phrase 2. Est-ce que c'est compréhensible? Est-ce que c'est clair? Est-ce qu'il donne un sens? Non. إذن في الجملة الثانية ماشي مفهومة، ما عندهاش معنى، ما كتعطينا والو، لأن قرينا لا فراس الثانية ما عرفنا حتى حاجة، ما عرفناش هذيك 200 ديالاش، واش ديال الكارطابل ديال الستيلو، واش 200 بعدا فلوس إلى آخره. إذن la différence entre la phrase 1 et la phrase 2, que la phrase 1 porte une information et la phrase 2 ne porte pas une information. إذن c'est quoi une information? C'est un ensemble des données qui portent un sens. إذا نشرح لكم. إذا الفرق ما بين الجملة الأولى والجملة الثانية أن الجملة الأولى فيها معلومة، الجملة الثانية ما فيهاش معلومة. إذا أبينا نقولوا شنو هي معلومة؟ هي مجموعة ديال المعطيات اللي فيها معنى. باش نقول عندي معلومة خاص بعدا يكون عندي يعني الحاجة يعني معنى، يعني يكون عندها معطيات، يكون عندها معنى، تكون مفهومة compréhensible. Très bien. باش نفهموا أكثر on passe à autre situation. إذن on va passer à autre situation. Le directeur d'un zoo veut avertir ses clients des dangers qu'ils peuvent courir au moment de leur visite. Comment peut-il procéder؟ إذا نشرح لكم بعدا ومن بعد نشوفوا الأسئلة. اول حاجه زو عرفتوها هي حديقه الحيوانات. عندنا واحد حديقه الحيوانات المدير ديالها اوكي بغا يوصل واحد الحاجه لي كليون، يعني اللي كيجيو يزوروا حديقه الحيوانات، ان كاين اخطار في حديقه الحيوانات. اذا شنو هما الطرق اللي غيتبع باش يوصل هذه المعلومه؟ اذا كاين لانفورماسيون دون سو تيكست. اذا لانفورماسيون سي qu'il y a des dangers dans le zoo، يعني كاين اخطار في حديقه الحيوانات، هذه هي المعلومه. اذا كيفاش ممكن نوصل هذه المعلومه يعني لي كليون؟ اذا كاين plusieurs formes d'information. Alors on peut utiliser quoi? On peut utiliser des codes, on peut utiliser le son, on peut utiliser des vidéos, on peut utiliser aussi des codes, des signes, des images, etc. اذا عندنا هاد لو ديريكتور ممكن يوصل المعلومه بطرق مختلفه. ممكن يستعمل لو ميكروفون يعني الصوت، مثلا باش كل مره كيكون واحد في لاكاي في الاستقبال كيبقى يوصل ان كاين اخطار في حديقه الحيوانات. ممكن يستعمل اشارات ديال الخطر، ممكن يستعمل اوسي تصاور اللي كيدلوا على الخطر، ممكن يستعمل دي فيديو يعني في الشاشه يعني في الدخله الى اخره، يعني ان كاين الاسد كاين هذا وخصنا يعني نبعدوا على القفص ديال الاسد اكسيتيرا، يعني باش كيحضر الناس كيعمل دي فيديو. Ok. Alors, هنا خصنا نفهموا أن كاين plusieurs sortes ou plusieurs formes des informations ou plusieurs formes d'informations. L'information peut être se forme de quoi? Se forme des images, se forme des codes, se forme des sons, aussi se forme des vidéos. Ok. يعني المعلومة ممكن يعني نفس المعلومة نوصلوها بوسائل أو بطرق مختلفة. يعني المعلومة كتاخد أشكال مختلفة. ممكن تكون هذه المعلومة على
على شكل صوت، ممكن تكون على شكل صورة، ممكن تكون على شكل فيديو، ممكن تكون aussi على شكل كتابة. يعني هاد المدير ديال هاد حديقة الحيوانات ممكن يستعمل aussi دي زافيش، يعني يستعمل دي زافيش مكتوبين اللي يكتب فيهم وينبه فيهم aussi لي كليون. ممكن تكون معلومة كذلك على شكل أرقام، بحال كيعملوا في الحسابات في لا كونطابيليتي، يعني كيخدموا معلومات على رقمية على شكل أرقام. إذن اللي خاصكم تاخدوا كخلاصة اوكي l'information peut être sous forme d'un texte, une image, vidéo, son numérique. يعني المعلومة ممكن تاخد بزاف ديال الأشكال، إما صوت أو صورة أو فيديو أو أرقام إلى آخره. إذا نمشيو autre situation اللي هي situation 2. Ok, إذا أحمد en route écoute la radio. En même temps, Amina regarde la télévision. Soudain, ils ont lancé qu'il y a un tremblement de terre à Iran. Ok, نفهموا بعد الوضعية ومن بعد نجاوبوا على الأسئلة. Ok, أحمد كان في الطريق كيسمع الراديو، في نفس الوقت أمينة كتشوف التلفازة. فجأة عملوا واحد الخبر أن كاين زلزال مثلا في إيران. اوكي Ok, quelle est la nouvelle information? Ok, la question, quelle est la nouvelle information? La nouvelle information, il y a un tremblement de terre à Iran. يعني كاين زلزال، المعلومة اللي عندنا في هذا التكست أن كاين زلزال في إيران. Ok? Question, autre question. Amina et Ahmed reçoivent la même information. Mais quelle est la différence? يعني أحمد و أمينة تلقاو نفس المعلومة، ولكن فين كاين أوجه الاختلاف؟ Bien sûr, ok, la différence dans les supports d'information، يعني الطريقة باش وصلتهم المعلومة. إذن أحمد ok d'après la radio et Amina d'après la télévision. إذن oui, les supports d'information c'est la différence، يعني la différence dans les supports d'information. شنو هما les supports d'information؟ هما وسائل اللي كينقلوا لنا المعلومة. إذا ce sont les moyens pour transmettre l'information. اوكي، يعني الوسائل اللي كيمكنونا باش نوصلوا المعلومه، وبيان سور خصنا نحافظوا على المصداقيه ديال المعلومه من المصدر ديالها. ومصدر المعلومه اشنو كيتسمى la source d'information. اوكي، les supports d'information sont les moyens اوكي pour transmettre l'information comme radio, télévision, internet, journal, ordinateur, clé USB. يعني اي حاجه كتمكنني، اي وسيله كتمكنني باش نقل المعلومه كتسمى un support d'information. Très bien, نمشيو l'exercice. On a plusieurs supports d'information: journal, appareil photo, clé USB, ordinateur, PC. Ok, est-ce qu'on peut trouver des informations dans les supports suivants? Donnez un exemple de l'information pour chaque support. إذا شنو هو السؤال؟ est-ce qu'on peut trouver des informations dans les supports suivants؟ واش ممكن نلقاو معلومات في هاد وسائل ديال نقل المعلومة؟ oui bien sûr، يعني هاد جورنال واباراي فوتو وكلي اس بي اورديناتور كلهم ممكن نلقاو فيهم معلومة. إذا غنحاولوا بالنسبة لكل support d'information on peut donner un exemple de l'information pour chaque support. غنحاولوا نعطيو بالنسبة لكل support شنو هما أشكال المعلومة، شنو هما أشكال المعلومة اللي ممكن يكونوا في هاد le support. Très bien, le journal, les exemples des informations par exemple texte aussi ولا des images. يعني شنو هما يعني المعلومات اللي كيكونوا عندنا في الجورنال، اما كيكون عندنا مكتوبه texte ولا كيكون عندنا تصاور aussi des images. Très bien. Appareil photo, يعني exemple d'information, ce sont des photos ou des images. Ok, ce sont des photos. Ok, alors ce sont des photos. Alors je suis la clé USB. Alors on peut trouver dans la clé USB plusieurs sortes d'informations. يعني في la clé USB كنلقاو جميع انواع المعلومات: texte, image, vidéo, son, document, application. يعني plusieurs sortes d'informations. Aussi في ordinateur, on peut trouver plusieurs sortes d'informations: texte, images, vidéos, son, numérique, des applications, des vidéos, des jeux, etc. Ok, on passe à notion de l'information. إذن أشنو خدينا وعناخدو الخلاصة، أشنو فهمنا وشنو هو التعريف ديال l'information. L'information est un ensemble des données ayant un sens et souligné sens. L'information est un ensemble de renseignements qui portent sur une personne, un objet ou un événement. Ok,
عندنا لا فورماسيون عطيتكم جوج تعاريف. التعريف الاول شفنا من السيتياسيون الاولى شنو هي المعلومه، مجموعه من المعطيات اللي كتكون مفهومه وعندها معنى. وسي كاينه حاجه اخرى وشفناها في التصاور ان ممكن تستعمل دي كود، يعني ولا مثلا يعني لي رونسينمون. شنو معقلوا على لي رونسينمون؟ هما الارشادات. جميع الارشادات اللي كتشوفوا هما معلومات. مثلا ممنوع رمي الازبال، نو با جوتي لا بوبيل. مثلا كتدخل شي مقهى عمومي كتلقى فيه ممنوع التدخين، نو با فيمي، هذا كيتسموا ارشادات. ولا مثلا الاشارات الطرقيه اكسيتيرا، هادو كلهم ارشادات. وجميع الارشادات هما معلومات، لان مثلا الارشادات يعني جميع الارشادات كتلقى فيهم معنى، يعني مفهومين، يعني معلومات. اذا l'information aussi c'est un ensemble de quoi des renseignements. وشنو كنعني برونسينمون؟ هما الارشادات. وهاد الارشادات اما كيتعلقوا مثلا بشخص حنايا، ممكن يتعلقوا بشي حاجه ان اوبجي، ممكن يتعلقوا بواحد الحدث مثلا الدخول المدرسي، حدث اكسيتيرا، ولا الزلزال اكسيتيرا، ولا اي حاجه يعني ايفينمون. اذا حاولوا تاخذوا لا نوسيون، يعني اما نوسيون الاول ولا نوسيون الثاني. اذا l'information est un ensemble des données ayant un sens. L'information est un ensemble des renseignements qui portent sur une personne, un objet ou un événement. L'information peut être sous forme d'une image, un texte, un son, vidéo, numérique. إذن هنا les formes d'information، أشكال معلومة ممكن تكون على شكل كتابة تكست يعني نص، على شكل صورة، على شكل فيديو، على شكل رقمي etc. إذن غنشوف دابا les supports d'information. Les supports d'information sont les moyens qui permettent de la conserver. Ils peuvent être des affiches, des radios, des télévisions, panneaux de publicité, internet. إذن شنو هما les supports d'information؟ وسائل اللي كينقلوا لنا المعلومه، ويعني عندنا هذيك لا كونسيرفي، يعني كيحافظوا على المعلومه، يعني كناخذها من المصدر ديالها لا سورس. وانا يعني هذاك نقل المعلومه خاصني نحافظ على المصدر ديالها. اوكي اذا وامثله راه كاين الانترنت، كاين لافتات الاشهار، لي زافيش، اي حاجه معلقه فيها معلومه اكسيتيرا، هادو كاملين كيتسموا دي سيبور دانفورماسيون. يعني اي حاجه كتنقلنا المعلومه، يعني وسيله ديال باش نقلنا المعلومه كتسمى support d'information. Et dans les supports d'information sont les moyens qui permettent de la conserver. Ils peuvent être des affiches, des radios, des télévisions, panneaux de publicité, internet. Ok, on situation 3. Vous avez acheté 3 stylos coûtant 3 dirhams et un livre coûtant 32 dirhams. Quel est le prix total? Question 1. Comment vous faites pour savoir que le prix total est 35 dirhams? Au départ, on a combien de prix et à la fin? Ok, شريتي 3 ستيلوات، كل ستيلو كيساوي 3 دراهم. اوكي يعني المجموع ديالهم يعني كل واحد درهم، يعني 3 ستيلو ب 3 درهم، 3 دراهم. وكتاب في يعني الثمن ديالو 32 درهم. يعني بغينا لو بري توتال، يعني المجموع راه باين هو 35. كيفاش عملنا؟ لا 3 زائد 32. يعني غنشوفوا شحال في الاول شحال كان عندنا من بري، وفي الاخر شحال ولا عندنا من بري. اذا تبعوا معايا étude de situation. اوكي غنشوفوا كان عندنا 3 ok, plus 32 est égal 35. إذن 35 في إيتا فينال و 32 et 3 في إيتا إنيسيال. يعني كان عندنا في الأول 3 و 32 جمعناهم عطانا 35. العمليه اللي قمنا بها هنايا لوبيراسيون سي عملنا لا سوم المجموع. اوكي عندنا اديسيون الجمع. اذا عندنا لا سوم يعني 3 بلس 32 est égal 35. في ليتا انيسيال كومبيان دو بري؟ شحال عندنا من بري في ايتا انيسيال؟ عندنا جوج، عندنا 3 2 عندنا 3 و 32 عندنا 3 و 32. في ليتا فينال اوكي شحال عندنا من بري؟ عندنا ان سول بري، يعني عندنا ثمن واحد اللي هو المجموع اللي هو 35. اذا كان عندنا معلومه في الاول، عملنا واحد العمليه ديال الجمع وحصلنا على معلومه اخرى. اوكي تبعوا معايا، كانت عندنا معلومه في الاول، عملنا الجمع، حصلنا العمليه اللي عندنا هنايا ديال الجمع، حصلنا على معلومه اخرى. هاد العمليه كتسمى تريتمون، معالجه. الوغ اش كنعني معالجه؟ كتكون عندي معلومه اوكي كنطبق عليها عمليه او مجموعه من العمليات وكنحصل في الاخر على معلومه اخرى او معلومه جديده، وهادشي كيتسمى تريتمون. وجميع العمليات الرياضيه فهي تريتمون، لان ديما كنطلق يعني كنبدا من معطيات
كنطبق عليهم شي حاجه باش كنحصل في الاخر على واحد النتيجه. اوكي يعني هذه تريتمون. اذا سيفيدير الوغ هنايا تريتي لانفورماسيون غنشوفوا التعريف ابري. اذا دابا غنمشيو نشوفوا انواع ديال لي تريتمون وغنشوفوا سيتوياسيون 4. on va calculer la somme de 3458 et 9864 manuellement puis à l'aide de la calculatrice. Comparez le temps perdu pour faire ce calcul. Quelle est la façon qui peut nous donner plus d'erreurs? Déterminer la méthode qui demande beaucoup d'efforts. اوكي عندنا مجموعه نعملوا واحد عمليات. اوكي مجموع ديال ديال العددين. الاول 3458 والثاني 9864 بجوج طرق. الطريقه الاولى مانويل يعني بطريقه عاديه يدويه اللي كتخدموا في الرياضيات، يعني كتوضع العدد الاول والزائد وكتوضع يعني عموديا. والطريقه الثانيه بكالكولاتريس. وغنحاولوا نقارنوا يعني الفرق ما بين الطرق بجوج. السؤال الاول comparer le temps perdu pour faire ce calcul، يعني فين كنضيع الوقت اكثر. alors كنضيع الوقت اكثر في avec يعني manuel. alors on va perdre beaucoup de temps avec le traitement manuel. ça veut dire علاش قلنا هنا تريتمون مانويل؟ لان الحساب وجميع العمليات الحسابيه لي كالكول كاملين هما يعني تريتمون. لان ديما في الحساب شنو كنعمل؟ كيكون عندي يعني مثلا في الزائد يعني كيكون عندي في الاول معلومه وفي الاخر يعني كنجمع هادشي وكنعطي معلومه اخرى. في الجداء كذلك في القسمه الى اخره. يعني جميع العمليات الحسابيه هما تريتمون. ديما كيكون عندي في الاول معلومه كنطبق عليها الحساب كيعطيني معلومه اخرى. اذا هنا عندنا الجمع. اذا عندنا تريتمون يعني يدوي كيتسمى تريتمون مانويل. وعندنا الطريقه الثانيه في كالكولاتريس غنشوفوا اشنو غنسميها من عنسالي. الوغ بالنسبه لو طون بيردو بور فير سو كالكول يعني كنضيع الوقت كثر في تريتمون مانويل يعني يدوي. اذا on va perdre beaucoup de temps dans le traitement manuel. Quelle est la façon qui peut nous donner plus d'erreurs? La façon qui peut nous donner plus d'erreurs c'est le traitement manuel. يعني اللي ممكن نرتكب فيها بزاف الاخطاء هي تريتمون مانويل. غنمشي السؤال الثاني déterminer la méthode qui demande beaucoup d'efforts اللي كتطلب بزاف د الجهد. اللي كتطلب بزاف د الجهد هي تريتمون manuel يعني qui demande beaucoup d'efforts c'est traitement manuel. اذا si on va comparer quelle est la meilleure méthode c'est le traitement avec la calculatrice. يعني احسن طريقه في الجوج هي traitement avec calculatrice. بالنسبه للتريتمون avec calculatrice كيتسمى تريتمون سيمي اوتوماتيك. وما كنهضر على اوتوماتيك يعني تدخل الاله. وهنا شنو عندنا؟ تدخل ديال الكالكولاتريس اللي هي لا ماشين. اذا هنا لا ماشين واش كتعملنا يعني جميع العمليات يعني هي اوتوماتيك؟ لا هي سيمي اوتوماتيك شبه آلي. لان انا ما كنجي نخدم في كالكولاتريس راه كندخل العدد الاول من بعد كندخل زائد من بعد كندخل العدد الثاني من بعد كندخل تساوي عاد كتعطيني النتيجه. هذا اذا كيتسمى تريتمون سيمي اوتوماتيك شبه آلي. إذن بالنسبة للتريتمون أوتوماتيك راه بحال لورديناتور بحال مثلا دي روبو مثلا بحال ماشين لافي أوتوماتيك إكسيتيرا. يعني كيكون تدخل ديال الآلة باين. هذا كيتسمى تريتمون أوتوماتيك. إذن on passe notion de traitement. غنشوفوا شنو هو traitement. Traitement peut être une transformation, un calcul, classement, conversion, analyse. alors اش كنعني بتريتمون؟ ممكن يكون تحول مثلا من تحول الماء الى جليد هذا تريتمون. تحول الخشب الى اشكال مثلا الى ورق ولا مثلا طابلات اكسيتيرا سوا تريتمون. يعني اي حاجه فيها تحول تريتمون. اوكي كالكول حساب الزائد الناقص الفيل القسمه. يعني ديما كتكون عندي معلومه وفي الاخر كنحصل على نتيجه. يعني جميع لي كالكول تسمى تريتمون. كلاسمون الترتيب مثلا عندي مثلا تلامذ يعني كيكونوا مرتبين على حسب النقطه في اخر الدوره ممكن يرتبوهم على حسب النقطه. حتى الترتيب هو تريتمون. كونفرسيون ممكن نحول من عمله لعمله. مثلا واحد في الخارج عنده الاورو جا المغرب واش يخدم بالاورو يخدم بالدرهم شنو خاصو يعمل له؟ كونفرسيون هو اوسي تريتمون. اناليز تحليل مثلا تحليل النص او تلخيص نص هادو كلهم كيتسموا تريتمون وكيدخلوا في معالجه النص. يعني اي حاجه فيها انك تمشي من واحد المعلومه وتطبق واحد العمليه وتحصل على معلومه اخرى كتسمى traitement. إذا نشوفوا c'est quoi traiter l'information? C'est lui appliquer une série d'opérations, classement, calcul pour obtenir d'autres informations. Traiter l'information, c'est lui appliquer une série d'opérations, classement,
calcul pour obtenir d'autres informations. يعني شنو هو traiter أنني نعالج معلومة، أنني نطلق معلومة نطبق عليها عملية أو مجموعة من العمليات باش نحصل على معلومة أخرى. وعطينا أمثلة ديال العمليات. أوكي، إذا غنمشيو الأنواع ديال لي تريتمون. كاينين on distingue 3 types de traitement: traitement manuel, traitement semi-automatique et traitement automatique. traitement manuel يعني اي حاجه ما فيهاش يعني اي حاجه ما فيهاش الاله، يعني يدويه، تصميم يدوي، كتابه يدويه، اوكي، حساب يدوي. تريتمون سيمي اوتوماتيك شبه آلي، يعني في تدخل الانسان وتدخل الاله، بحال كالكولاتريس، بحال ماشين على في سيمي اوتوماتيك هذيك اللي كتدخل فيها الحواشي كتصبن وعاد كتبغي تشلهم اكسيتيرا. كاين اوسي تريتمون اوتوماتيك. تريتمون اوتوماتيك هي معالجه آليه اللي كيكون فيها تدخل، يعني لا ماشين فونكسيون سول، يعني سون انترفونسيون، بدون تدخل الانسان بزاف. يعني ضروري الآلة يخدم الانسان ولكن ما كيكونش تدخل الانسان بزاف. مثلا اوتوماتيك كي فونكسيون تو سول سون انترفونسيون هيومان، يعني كتخدم بوحدها بدون تدخل كثير للانسان. اوكي، إذن وعندنا مجموعة ديال الآلات عندكم في التصاول تحت اللي كيتسموا سو سون دي ماشين اوتوماتيك كي فونكسيون تو سول سون انترفونسيون، اوكي، سون انترفونسيون هيومان. إذا شفنا تعريف تريتمون وشفنا أنواع تريتمون وشفنا اوتوماتيك. انطلاقا من جوج تعاريف اللي شفنا اللي هما نوسيون دانفورماسيون، نوسيون دو تريتمون، وشفنا اوتوماتيك، غنحاولوا نكونوا تعريف شنو هي لانفورماتيك. اوكي، on va passer اوكي pour construire la notion de l'informatique. إذن par exemple notion de l'informatique، أول حاجة خصنا نعرفوا l'informatique هي c'est une science، يعني مادة علمية، أوكي، بحال الماس بحال الفيزيك إكسيتيرا. إذن تصنف c'est une science. alors بالنسبة لكل سيونس أشنو كيدرس؟ نسبة مجال دراسة الانفورماتيك هي المعالجة الآلية للمعلومات. والوغ شنو كنقصد المعالجة الآلية؟ باستعمال واحد لا ماشين اللي كتسمى اورديناتور، يعني اللي كيعملنا تريتمون اوتوماتيك. اذا سي كوا لانفورماتيك؟ اي لا سيونس كي étudie le traitement automatique de l'information، يعني كيدرس لينا المعالجة الآلية ديال المعلومة كما كانت صوت صورة اكسيتيرا. اذا سي لا سيونس كي étudie le traitement automatique de l'information. اوكي، اذا بالنسبه للانفورماتيك، الانفورماتيك هي واحد الكلمه مركبه اللي كتكون من جوج يعني كلمات. اوكي، سي لا كونتراكسيون دو دو مو، يعني انفو، اوكي، اللي هي انفورماسيون، اوكي، اوماتيك، اوكي، سي كوا؟ سي اوتوماتيك. اذا بالنسبه للانفورماتيك اجي نقسموها، راه هي كلمه مركبه من كلمتين، انفورماسيون والكلمه الثانيه اوتوماتيك. وديجا شفنا التعريف ديال انفورماسيون وشفنا التعريف ديال اوتوماتيك. اذا انفورماتيك تساوي est égal information plus automatique، information plus automatique. وشفنا راه انها فيها انفورماتيك يعني فيها جوج كلمات. اوكي، اذا انفو اوماتيك، اذا هنايا انفورماسيون بلس اوتوماتيك. اذا غنشوفوا مجالات اللي ممكن تطبقوا فيها الانفورماتيك. جميع يعني كتسمى لي دومين دابليكاسيون، جميع المجالات ممكن تستعملوا فيهم الانفورماتيك. وكما كتعرفوا دابا الانفورماتيك ولات ماده اساسيه اللي يعني ما يمكنش مثلا تدخل شركه ولا تدخل اي اداره بلا ما تلقى لورديناتور، يعني كتستعمل في جميع المجالات بدون استثناء. اوكي، l'informatique est utilisée dans de nombreux domaines: le domaine de la santé, la gestion de l'entreprise, télécommunications. مجال الصحة بحال لي كلينيك، لوبيتال، لا فارماسي، في مجال ديال تسيير الشركات، لا جيستيون دو لونتربريز، تيليكومونيكاسيون، في مسائل ديال التواصل في شركات التواصل اكسيتيرا. يعني جميع المجالات بدون استثناء sans exception on peut utiliser l'outil informatique. نتمنى نكون فدتكم بهذا الدرس. اوكي، au revoir et à bientôt.